يلا بوي مايكو مرفوع، شامط كسخته الازعر الخاني بكل الفروع، نايش كسخته وكاتب على طيس اخته تم الخضوع. بوي المايك مرفوع من عند سكان امهاتهم البرهان السوري، طق شلعه بالنعال، نايش كسخته لهذا اللي مسمي لحاله ازعر خاني بنص الدار، نايش امه واني والكرار، نايش امه واني والمستشار، نايش امه بكوم الاحجار. ومقدم للعراب، مقدم للقديس العراب الشامي بن ام خويه. ولك تعال انت اللي مسميني حالك ازعر خاني، اليوم راح انشك سمك من دم معاني، اليوم راح انشك سمك اخليها من ضربات اير تعاني. وليش راح انشك سمك وطالع من طيز امك البلالع عير بطيز امك زالع عيري على كسختك القحطاويه عالي. ها ولد بلعت ام الالف عير. ولك تعال ولك فرق انت قاعد تلزق بيا اليوم، نايش كسختك ب 1100، نايش كسختك القحباويه، نايش كسختك ولا بكره بالسكسيه يا رب طيز امك طول 1100. لك نايش كسختك الاعلى بكتب الحرية، نايش كسختك صبح ومسيه يا رب طيز اختك القحباويه. ها ولد بالو ام الالف عير. ولك بوي اطلع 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 بطيز امك بالعالي، لانيش كس امك وادفع بطيز امك الملالي، عير بطيز امك بالملاهي، نايش كس اختك لعن ابوك بالدلالي، عير بطيز امك زالي. ولد بالو ام الالف عير. ولك بوي تعال انا اللي يسموني الزعيم، انا اللي نشكس اختك ليوم الدين، انا اللي نشكس اختك ولعن ابوك والمالين، انا اللي نشكس اختك ومشيها على الصراط المستقيم. ولك تعال اللي يسموني نياك عبد الله، انا اللي نايش كس اختك وقايل له الله الله، انا اللي نايش كس اختك وقايل له ما شاء الله. ولك اختك القحباويه تقول لي يا عبدي يلا يلا. ها ولد القحبه. ولك تعال لا اشمط كس اختك العن ابوك لابو الحب، عير بطيز امك يسب عير بطيز اختك بقلب الجب. لك عير بطيز امك ولعن ابوك لابو الدب، لك راح انيش كس امك ولعن ابوك لابو حتى الدب. ولد القحبه. ها ولك تعال اليوم راح اضرب بطيز امك اير ثقيل، راح انشك امك قلب البير، راح انشك امك اطالع من طيز امك الجرجير، راح انشك امك ولعن ابوك ابو العصير. ولك عير بطيز اختك القحباويه يزير، عير بكس اختك مثل ما نكت بنت اخت عمك منير. ولد القحبه عير بطيز اختك. اسمع يا ولوطي، حس اختك يطلع على القديس العراب الشامي افوت اشتق كس اختك، اوكي ابن السرسريه، ولك انت كلك فرخ ولك حيوان، يا رب طيز اختك.